سر معذوري داستان پهريون. هلندي هوت پنهونء ڏي کجن ڪي کوٽيون. پهڻ تني پٽ ٿئي، جي لئي لالن لوٺيون. سڀ سهيليون سڪ کي، چونجهيون ۽ چوٺيون. ٻانڀڻ ٿي ٻوٽيون ته ڪتا کيني ڪيچ جا. ڪتا کيني ڪيچ جا سندا جي پنهونء، اڳهين هوند سونهن جي جانارن ياد پرين. تن پيئي جانارن ياد جي پاريل پنهونء ڄام جا، سندي لالن لاد مئان پوء منڌ ٿئي. جاڳايس جنبور ڪتي قريبن جي. بهي ڀونڪي اٿيو، گڏي منجهان گهور، سڀ لاهيندو سور، گري هن غريب تان. نڪي آهيون چوهڙا، نڪي آهيون چور، هنگاما ۽ هور، ڪتا ڪرين ڪن تي. ڪتو چئي قريب جا، آهيون ساڌ صحيح، پهرين بات بهي، پڇون ڪو پانڌين کي. ڪوهين ته آپ ڪوهه، ڏس م چهوڙيان، سندا آهيڙيان، آئون نه سهندي هٿڙا. ڪتو طالب ڍونڍ جو، اسين ڪتي ڪيڙ، چهٽي آهي چيڙ، ڪارائيء جي ڪن ۾. ڪتو ڪرٽي هڏيون جوان مرد جگر کاء الدنيا جيفتي و طلابها ڪلاب اي هين سين لاء. جو يار ڏٺائون يار جو پٺيء پير ڪڙين. ڦريا نه فرمان کان انهيء ۾ آهين ڏسي نه ڏاڙهين شبان جي سڳ کي. سگبان سينڍاريا، بڇيا تي بهن. ڦريا نه فرمان کان، مل نه موتيئڙن. ڪونهي ڏوهه ڪتن، ڏاڪاريا ڏاڙهين ٿا. ڏکا ڏونگر جا مرون، مر ٿا مون تي ڪن. پڙندا ڪين پريٽ تي، هن جا سڌر ٿا سڄن. سڳائيء جي سيد چئي. آء سڌ سڀن، هوند نه هت ٽرن، پر قرابت ڪم ڪيا. ڪم قرابت جن جي، هتي آيم هينئن، رفاقت راکن جي، پهتيس پاهڙ سين. ماڙهو ملاحظو تن جو، ڪيچ نه ڪندا ڪينء. ذات نسوريائي نينء، پر سڌر سين سم ٿيو. سڌرسي سڱ م ڪري پرکنڊين پياس، ڪير برهمڻ ڪن جي، ڪير ڄاڻي ڪيڻاس، هوند نه سنڌ سياس، هن پرين ڪيس پڌري. خوبي منجهه خفت، اي دوست دقت، آهي عبداللطيف کي. مدح مون کان نه ٿئي، سندي سور صفت. هجي ڪريان هيج سين مطالع محبت، حزن هوت پنهونء جو، رڳيائي راحت، پريان جي پستان جو، فاقو ئي فرحت. دوستو جيڪڏهن اوهان کي اسان جي اها ننڍڙي ڪاوش پسند اچي ته سنڌياڻي چينل سبسڪرائيب ڪري ان کي لائيڪ ڪجو، ڪمينٽ ڪجو ۽ شيئر ڪجو. مهرباني.